وتی جندے پوٹو ءِ لوگو چون بنیتے، بیائے ویڈیو ءَ چارے، وتی جندے پوٹو ءِ لوگو ءَ بنینگ سکے۔ السلام علیکم منی پل چاروکاں، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ انچو کہ شما سرپد ئے، اشی ءَ چہ ساریگی ویڈیو ءِ تہا ما شمارا گوشتا بیتا کہ لوگو چے پیم بنیتے۔ او بازیں مردمانا منا میسج کتا و گوشتا کہ لوگو و ٹیکسٹ والا ما سکتے بنینگ، بلے عکس والا لوگو ما چے پیم بنینت کناں؟ عکس والا لوگو ءِ بزانت ہمیشی کہ ما شما دیستگاں کہ گشندیانی یوٹیوب چینل بنتگاں، گشندیانی یوٹیوب چینل ءِ تہا آیانی لوگو بنتا و گولے لوگوئی آیانی عکس لگتا و آیانی نام لکھتا۔ اے گولے لوگو و عکس لگتگی و نام لکھتگی لوگو چے پیم بنیتے؟ بیائے ما اے ویڈیو چارے و لوگو ءِ بنینگ سکے۔ و سجنا ساری شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ہمے چینل انگت تک سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنتے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ و ہر جستے شمارا کنگی کمنٹس ءَ جست بکنے تا شمئے جستانی پسو ءَ ما ویڈیو بنینا و شمارا سر و سوج کناں۔ اسٹارٹ کنیں وتی ویڈیو ءَ۔ اسٹارٹ کنگا ساری شمارا گوشگ لوٹاں کہ اے ہما اپلیکیشن ہے کہ ساریگی ویڈیو تہا ما شمارا گوشتا ایتا لوگو پٹ پلس۔ ایشی ءَ شما ڈاؤنلوڈ بکنے، ایشی ءِ تہا چہ شما لوگو جوڑ بیتے۔ ایشی لنک ءَ ما ڈسکرپشن ءَ بھی دیاں و شما پلے اسٹور ءَ چہ بھی ڈاؤنلوڈ کت کنے گی۔ ما پچ کنے وتی اپلیکیشن ءَ۔ اپلیکیشن ءِ پچ کنگا چہ رند ما ادا کلک کنے کریئیٹ نیو۔ کریئیٹ نیو ءِ سرا ما کلک کنے۔ و ادا مارا لوگو بنینگی، دگہ اے باکسانی سرا کلک نہ کنگی، ادا لوگو لکھتا، مارا لوگو بنینگی، گڑا ما لوگو ءِ سرا کلک کناں۔ ادا کلک کنگا چہ رند انچو کہ شما گندگا ادا کیمرہ نشان ہے، کیمرہ نشان ءِ سرا ما کلک کناں، چیا کہ مارا عکس والا لوگو بنینگی۔ کیمرہ نشان ءِ سرا کلک کنگا چہ رند سئے آپشن شمارا دنتے و سجنا چہ پہلا والا آپشن ہستے ایڈوانسڈ کراپ۔ ہمشی ءِ سرا کلک کنگی مارا۔ ادا کلک کنگا چہ رند مارا گیلری آپشن ءَ دنتے کہ یعنی کہ گیلری ءَ چہ ما وتی عکس ءَ کشت کنیں۔ گیلری ءِ سرا ما کلک کناں۔ گیلری ءِ سرا کلک کنگا چہ رند انچو کہ شما گندگا کہ مئے عکس دوئے اتکگاں، ادا یکے مئے لوگو بنتا سید لبزانکی کاروان ءِ و دومی نیمگا منی عکس ءِ۔ ما وتی عکس ءَ یک لوگوے جوڑ کناں۔ ما عکس ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند اے کراپ ءِ گوشگا اے، شما کجا چہ کراپ کت کنے گی۔ انچو کہ شما برز جالی بھی کت کنے تا و اشیا پورا بھی زرت کنے تا۔ ما اشیا زیراں کمو اچو، چیا کہ مارا کسان کنگی و گولے لوگوے بنینگی۔ ما ادا چہ کراپ ءِ سرا کلک کناں۔ کراپ ءِ سرا کلک کنگا چہ رند انچو کہ شما گندگا کہ اے مئے کرا عکس اتکا۔ انچو ادا ما عکس چا اشیا توکا بازیں آپشن ءَ، شما اشیا کٹنگ بھی کت کنے تا، بلے مارا کٹنگ نہ کنگی۔ ما ادا چہ برزا چہ اشیا پدا سیدھا کنیں، ادا کلک کناں، اے سیدھا بیت۔ نی مارا اشی گول کنگی۔ گول کنگ ءِ واسطہ ادا شما جالا گندگا کہ کراپ لکھتا و گولیں نشانے پیداکے، ادا شما کلک کنے تا۔ انچو شمئے کرا گول کنگی یا تو شمارا اے دل والا کنگی، اسٹار والا کنگی، بازیں آپشن دنتے، بلے مارا گول کنگی، گول ءِ سرا ما کلک کو، ما ادا چہ دارینی و ادا چہ گول کنانی کنے، شمارا یک رندے پیش دارینانی و دومی رندا ما اشیا لوگوے جوڑ کناں۔ انچو کہ ما گول کتو۔ گول کنگا چہ رند ما اشیا ادا سین ءِ نشان ءِ سرا کلک کناں۔ سین ءِ نشان ءِ سرا کلک کنگا چہ رند اے مئے کرا سیو بیت۔ ادا ایڈورٹائز بھی کئیت، چیا کہ آن لائن اپلیکیشن ہے۔ ما اشی کٹ کتو۔ انچو کہ مئے کرا اے سیو بیت۔ نی ما اشیا دیمترا کار کنیں۔ ما ادا اشیا فلٹر بھی دات کنیں، انچو کہ فلٹر ءِ نشان شمئے کرا پیداکے، فلٹر ءَ جنے شما، شمئے کرا بازیں آپشن کئیت، انچو کہ ما اے آپشن سرا کلک کناں، بچار کہ اے عکس ءِ رنگ بدل بئیگئی۔ ما یک وشیں رنگے زیراں، چیا کہ مارا لوگو جوڑ کنگی، لوگو وش ظاہر بیئیتے۔ او اشیا شما چو برز جال بھی کت کنے تا۔ ما زیراں ہمے رنگا، ہمے رنگا ما زیراں او اشیا یک لوگوے جوڑ کناں۔ اے رنگ ما زرتوں، ادا چہ نی ما اشیا عکس ءِ سرا کلک کناں۔ عکس ءِ سرا کلک کنگا چہ رند یعنی کہ مئے کرا اشی سیو بیت۔ ما ادا چہ کٹی کناں او ادا سین ءِ سرا کلک کناں۔ سین ءِ سرا کلک کنگا چہ رند ادا شمارا کرا بازیں آپشن دنتے، شما اشیا چوٹ کت کنے تا، چشکانی کت کنے تی۔ او اشیا چہ علاوہ جالے آپشن ہے، اے پیم کت کنے گی۔ بلے لوگو ہما ہیں کہ شما سیدھا ایر بکنے گی۔ ما ادا پدا سین ءِ سرا کلک کناں۔ سین ءِ سرا کلک کنگا چہ رند ما پدا یک رند سین ءِ سرا کلک کناں۔ او ادا چہ اشی کناریانا ما آؤٹ لائن دئیں۔ کجام سورے رنگے آؤٹ لائن دئیں یا سیاہیں رنگے گے دئیں؟ سیاہیں رنگے گے دئیں انگا وشتر لگیتے۔ ما سیاہیں رنگے آؤٹ لائن داتگ و اشیا کمو مستر کناں۔ انچو کہ شما گندگا کہ سیاہیں رنگے آؤٹ لائن اشی کناریاں اتکا۔ و ما ادا سائن ءِ سرا کلک کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند اے جست کنگا کہ مارا اے بلر کنگی، شمارا اے کنارا بلر کنگی یا انا۔ او ما بلر ءَ کنیں سورے رنگ ءِ گوما۔ انچو کہ ادا انگا سک سیاہیں رنگ ءِ سرا مئے کرا کلک ایں، ما اشیا کمو اے کرا کارے سور بیتے۔ ما ادا یارتوں اے سور بیت، نی ما اشانا کمو مستر کناں، انچو کہ شما گندگا یک وشیں رنگی ءَ اے مئے کرا ظاہر ایں۔ اشی شما چوش بھی کت کنے تا چوش بھی، بلے مئے کرا اے وڑا بھی بیتے انگا وشترے۔ ما ادا سائن ءِ سرا کلک کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند اے مارا گوشگا کہ شمئے عکس جوڑ بیتا، نی شما اشی سرا چیزے نبشتہ کت کنے تا، یعنی کہ لکھت کت کنے تا۔ ما ادا ٹیکسٹ ءِ سرا اے نشان اے پلس ہمشی سرا کلک کناں۔ ایشی سرا کلک کنگا چہ رند ما ایڈ ٹیکسٹ ہی کناں۔ ایڈ ٹیکسٹ کنگا چہ رند نی ما ادا کائیں، ادا لکھے صابر رحیم۔ ما وتی ناما لکھاں صابر رحیم، پدا ایڈ ٹیکسٹ ہی کناں ما۔ ایڈ ہی کناں ما ادا چہ۔ ایڈ کنگا چہ رند انچو کہ گندگا کہ صابر رحیم مئے کرا لکھتا، ما ایشی فاؤنٹ چینج کناں۔ فاؤنٹ چینج کنگے واسطہ ما زیرے یک وشے فاؤنٹ۔ انچو کہ شما گندگا اے فاؤنٹ مارا دوست بئیگے، ہمے فاؤنٹ ما زیراں او ایشیا کمو اے نیمگا ایر کناں گو۔ او ادا چہ سائن ءِ نشانے کنانی۔ سائن ءِ نشان کنگا چہ رند اے مارا گو جست کنگے سجنا چہ برز برزا کہ سائز مزن کنگی اے، بزاں کہ اے سائز چشکانی مزن بیتے، کسان بیتے۔ اور اشی چہ علاوہ شمارا دور دور کنگی ایں لفظ، ما بلے کمو دور دور ءَ کنیں، چیا کہ مارا ادا چہ اے لوگو ءِ کنارے چہ گول کنگی اے۔ ما دور دور کتیں، اشی چہ جالترا اے مارا جست کنگی کہ شما اے جو صابر رحیم لکھتا، اشی گول کنتا یا تو انچو شما ایر کنے تی۔ بلے مارا گول کنگی، ما ہمشی زیرے کمو کمی کنیں، اے گول بیان بیتے۔ پدا اشی سیٹنگ ءِ سرا وت ایر کنیں تاکہ اشی مئے کرا وشے رنگی ءَ بیایتے۔ ما ادا سیٹنگ ءِ سرا ایر کتوں او اشی گول کتگوں۔ انچو کہ شما گندگا کہ اشی گول بھی بیت، مئے کرا سیٹنگ ءِ سرا ایر بھی بیت۔ ما ادا سائن ءِ سرا کلک کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند اے شمارا جست کنگا کہ شما کجام رنگ دات کنے صابر رحیم ءِ نام ءِ سرا۔ ما ادا اے رنگ بھی دات کنے نی۔ انچو کہ شما کرا جالا ادا ملٹی کلر کائے گیا، اے بھی دات کنے کہ او وتی مرضی ہرچ کلر شمارا دوست بیتے، ہما رنگا شما دات کنے ادا۔ ما انچو کہ اے رنگا یا تو سیاہیں رنگی کنے، سیاہیں رنگ ءِ سرا ما کتوں کلک، ما پدا سائن ءِ سرا کلکی کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند انچو کہ ما کرا ادا 3D option داتا و بازیں وڑ وڑے آپشن داتا، اشانا شما چوش بھی کت کنتا۔ او بلے مارا ادا ہچ بھی نہ کنگی اے۔ مارا ادا سجنا چہ ادا سائن ءِ سرا نشان کنگی اے۔ سائن ءِ سرا نشان کنگا چہ رند ما دیمترا رویں او یک دگہ سائن ءِ سرا کلک کنینی۔ او دومی ہبر ہمیش کہ ادا شمارا بلر ءِ آپشن دنتے او آؤٹ لائن ءِ آپشن دنتے۔ ما ادا سورے رنگے آؤٹ لائن جنیں، اے سیاہیں نشان ءَ ادا بچا کارے۔ بچا کارگا چہ رند ما کمو شما مستر کنے، بچا شما گندگا کہ سائن ءِ نشان اتکا او سائن ءِ نشان ءِ سرا ما کلک کناں۔ اے سائن ءِ نشان ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند اے مارا جست کنگے کہ بلر کنگی اے شمارا۔ اے ٹیکسٹ انچو کہ ما صابر رحیم لکھتگے، اے بلر کنگی اے یا انا۔ ما ادا بلر ءِ واسطہ ادا بلر ءَ کمو مستر کنیں۔ او اشی ءِ رنگا چینج کنیں، ادا بلو کنیں نی۔ بلو کنگا چہ رند مارا کنگی اے کمو اے مستر۔ انچو کہ شما گندگا کہ بلو نہیں انگا، ادا ما کاریں نی بلو بیتے۔ ما اشیا چوش کنیں او کمو اشیا انگا مزن کنیں۔ شما گندگا کہ لوگو مئے کرا جوڑ بیت تو باز وشیں رنگے جوڑ بیتا۔ ما نی ادا کلر سرا کلک کناں، کلر سرا کلک کنگا چہ رند ما اشیا بالکل اے وائٹ، اے اسپیت جو پیداک اے، اسپیت نا سجیناں دیر کنگے واسطہ ادا باکس باکس کسانے بنتگا، اے باکس باکس سرا کلک کناں۔ او اشیا کلک کنگا چہ رند ما سائن سرا کلک کناں۔ سائن کلک کنگا چہ رند ما یکدم ڈنا درکائیگے واسطہ ما ادا سیو کنانی، ادا چہ سجین چہ آخری ءَ گندگا کہ سیو آپشن اے۔ ما اشی سرا کلک کناں و ادا ڈاؤنلوڈ PNG، ڈاؤنلوڈ PNG سرا کلک کنگا چہ رند او ادا چہ ڈاؤنلوڈ شمارا آپشن دنتے، شما ڈاؤنلوڈ کت کنے کہ ما ادا چہ ڈاؤنلوڈ ہی کناں۔ او اے عکس شمارا ما پیش دارنا کہ مئے کرا ڈاؤنلوڈ بیتا او ما وتی پوسٹر سرا، ما وتی ویڈیو سرا چے پیم جت کنینی۔ انچو کہ میں پکارٹ توکا رواں، پکارٹ توکا روگا چہ رند او ما اشیا زیراں یک پوسٹری سرا جناں گو شمارا پیش دارینا کہ پوسٹری سرا جناں کہ پیش دارینا کہ بچار چے پیم اے عکس مئے کرا یتکا۔ انچو کہ اے پوسٹر ما سلیکٹ کتوں، اے پوسٹر سلیکٹ کنگا چہ رند ما رواں ایڈ فوٹو سرا، ایڈ فوٹو سرا روگا چہ رند ہما کہ ما عکس بنینتگے تے، انچو کہ اشی نا مئے کرا لوگو اشی بنینتگے تے، ما ہمشی سرا ما کلک کناں، ادا برزا چہ ما ایڈ ہی کناں، ادا برزا ایڈ آپشن اے۔ ایڈ سرا کلک کنگا چہ رند انچو کہ شما گندگا اے لوگو بالکل مئے کرا تیار بیتا۔ اے لوگو شما ہرچ نیمگا جت کنے تا، ویڈیو سرا یا تو فوٹو سرا یا تو عکس سرا۔ یا تو کور ءِ سرا۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا، و ویڈیو دوست بیتا گڑا شما لائک، شیئر، کمنٹس لازمی بکن اتاں و دیمتر ءِ ویڈیو ءِ واسطہ ودار بکن ئے۔ اللہ ءِ میار۔